খুতবা শোনাও, খুতবাটা শুনে যাই। খুতবা শোনাও। বাকায়ের খুতবায় ঈদের নামাজ হবে না, সুতরাং খুতবাটা শুনে যাই। আল্লাহু আকবার, আল্লাহু আকবার, আল্লাহু আকবার, আল্লাহু আকবার। লা ইলাহা ইল্লাল্লাহ, আল্লাহু আকবার, আল্লাহু আকবার, ওয়ালিল্লাহিল হামদ। আলহামদুলিল্লাহিল মুনি'il আকবার। وفي الوجر وثبت السرور بيوم العيد منور. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله. الله أكبر، الله أكبر، ولله الحمد. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الملك والأكبر. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله. والله أكبر، الله أكبر، ولله الحمد. وأشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله الشافع يوم المحشر. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله. الله أكبر، الله أكبر، ولله الحمد. صلى الله عليه وعلى آله وأصحابه ومن زكى نفسه وطهرها. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله. الله أكبر، الله أكبر، ولله الحمد. أما بعد، ويا معشر الإخوان، قال النبي صلى الله عليه وسلم: إن لكل يوم عيد وهذا عيدنا. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله. الله أكبر، الله أكبر، ولله الحمد. فاشكروا الله تعالى في بأداء صدقة الفطر، فإنها واجبة على مالك نصف عن نصفه طفله صغير، نصف صاع من حطة وصاع من تمر أو شعر. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله. الله أكبر، الله أكبر، ولله الحمد. واستحب لكم أن اغتسلوا واستقوموا وتطوعوا والبسوا احسن ثيابكم وكلوا قبل الصلاه من تمر او شيء حلوا واسعوا الى الصلاه العيد وكبروا في الطريق السر وتكبيروا في الطريق سرا واستمعوا بعدها الخطبات خطبتان فاقتبروه في الدارين. الله اكبر، الله اكبر، لا اله الا الله. الله اكبر، الله اكبر، ولله الحمد. اعوذ بالله من الشيطان الرجيم. يريد الله بكم العسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم رب حليم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا مولانا محمدا عبده الله ورسوله الذي أرسل بالحق بشيرا ونذيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وأزواجه وذرياته
قال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر رضي الله عنه وأشدهم في أمر الله عمر رضي الله عنه وأصدقهم الحياء عثمان رضي الله عنه وأقضاهم علي رضي الله عنه وفاطمة سيدة النساء أهل الجنة رضي الله عنها والحسن والحسين سيدا شباب أهل الجنة رضي الله عنه اللهم اغفر لعباس وولده رضي الله عنه مغفرة ظاهرة وباطنة لا تغادر ذنبا الله في أصحابي لا تتخذوهم غرضا من بعدي ومن أحبهم فلحبي أحبهم ومن أبغضهم فلبغضي أبغضهم وخير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم اللهم أعز الإسلام والمسلمين بالإمام العادل ذي القوة القاهرة والسلطة الطاهرة على الكفرة الباغية واغفر اللهم لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين الحمد لله رب العالمين أعوذ بالله من الشيطان الرجيم إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى على وأولى وأعز وأجل وأتم وأعظم وأكبر ভাই যারা নামাজ পাননি মসজিদে চলে যান, দ্বিতীয় নামাজ হবে। আস্তে আস্তে মোসাফা করুন ভাই, সবাই হবে একটু আস্তে আস্তে মেহরবানি করে মোসাফা করুন। যারা পায়নি তারা ওখানে